نرحب بالدكتور خالد السلامي، مرحبا بك. مرحبتين، حياك الله استاذة، يا مرحبتين وسهلا في المؤتمر الاستراتيجيات الحديثة في الطب الحديث والطب الشمولي إن شاء الله. هل الطب الشمولي يعني يكون له تقدم كبير ويعادل الطب العام؟ نعم، هو الطب الشمولي أو الطب التكميلي هو من أقدم الأساسيات الطبية عندنا، وهي اختفت فجأة في عصر من العصور، ولكن رجعت الحين بقوة من بداية ما انتشر مرض الكورونا وانتشرت الفيروسات والعصر السرعة الذي حدث، فقام الناس حين يتجهون بصورة أكثر إلى الطب التكميلي. هو مثل ما يقول لك الطب الشمولي والتكميلي يرجع إلى العادات القديمة. نعم. والأعشاب. هو عندنا احنا مثل ما يقولونه الطب الشعبي. أيوة. الطب الشعبي هو، ولكن أحيانا مثل ما تقولين قننوها، وفي إضافات جديدة وفي اكتشافات جديدة في الطب، مثل الإبر الصينية، مثل الحجامة، مثل العلاج بالماء، العلاج بالأكسجين. يعني في إضافات قليلة وفي مواضع جديدة تعالج الإنسان فيها. إذا كل التوفيق لهم أكيد.